لا يوجد.
سب کیوں ہے یار دا سب کیوں بتا سنا رہا ہوں موسم مبارک سو ہے یا مطلب یا نور سٹار ٹرپ سنگا ہاں بترخون لگی دی دی یا لگی میں سب کیوں ہے ابھی دا شپا خطی رشوا ہاں Thank you.
فاذا شو شو ابيك تبقى نخار ابدا أنت ما تبي تسيكنا؟